أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء وإمام المرسلين سيدنا ونبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، وسلم تسليما كثيرا إلى يوم الدين. أما بعد، كرماء السادة، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. Watukufu Islam, idarsi yetu ya leo, na leo siku ya Ijumaa, bal yujma yararu ya mwezi mtukufu wa Ramadhan, risijar kivwa moja na wanyu, hahula guwa umoja mingon ma watukufu, matabiayun, akao unu makhsus, unu imam mengon mama imam wa usilam mashhurun nawaye li ajula wa hal zina la sayyiduna Urwatu ibn Zubair. Urwatu ibn Zubair umoja mengon mawana umoja mengon mama ulama umoja mengon mama tabi'ayina wakaomba wao watukufu. عروة بن الزبير سوكو منغون ما سوكو وين روكيت سي ونوان ونوان وكاو قبل رسكر جناو ولكر جناي قصة رونغو مبا رحرنا ملانغو مفانا ندوان ونزون وما صحابة وجادونغ حويما ما صحابة يمتم صلى الله عليه وسلم ولميزنه سبحانه وتعالى أرم بيحرني أين تكف. أعوذ بالله من الشيطان الرجيم. والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار ورضوان من الله ذلك الفوز العظيم. أما ميزون غارونغوما والسابقون الأولون حقيقة ووكيامبيلي من المهاجرين من غوم وانتو على مكة ومدونغ متو محمد مدينة والأنصار ننما مؤمنين ومدينة وهيما ودفو أسلام ومدايلي متو محمد ودايلي لا إله إلا الله وملائكة متوم محمد حاويما حاو والذين اتبعوهم بإحسان إذن أوانت واجهوا نمغافو واجهوا دونغا ما صحابا ياو حاويما واو ولكا ودونغا حاوي وواكيلي زوسكا منند وكنازو يما صحابا زعلم وكنازو زأدب وكنازو يما بوم وكنايو واجهيا رنغابا ند ويرمي ودوان ورنغلو متابعيون. بس ميزنغ سبحانه وتعالى سروما رضي الله عنهم ميزنغ وكالي رضوان تواو رانغو ما مهاجرين رانغو ما أنصار رانغو ما تابعيون ورضو عنه نواو تسين روام كالي ميزنغ رضي قيامة هزو تسين روا غازو وأعد لهم جنات تجري تحتها الأنهار. Mwenyezi Mungu Subhanahu wa Ta'ala andawa awapangia tena awatayarishia mpevo jardin malago mazur na masterekh ya kaumu nsahayo vusivira miro minne. Baada ya hapo Mwenyezi Mungu Subhanahu wa Ta'ala asruwa madhalika alfawzu alazim na uo mvuko waina mno kabisa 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 na uo mvuko doa wapara wantu wao makosi na mfano. Idhan Mwenyezi Mungu Subhanahu wa Ta'ala ajaalia watukufu wa Islam amba sayyiduna Urwa ibn Zubair ikao derisho mhadithi wa leo umoja miongoni mwa wantu wao
mizungwa wala guamba wadungu hawema ya masohaba ya mtume sallallahu alayhi wa sallam. Na babo suku mengon masuku. Na bavuni vairukunu liyamani. Bavuni vairukunu liyamani vuketsu wana wanne watukufu wa sura wana watukufu wa nasab wakisi baadhi yao kaanahum baadhu hamamati almasjidi nadhaata athwab wa ulfata kulub. Mauru wao de izinzia au de zindiwa zilu harna mkiri haina mnaikao duastawiza irukunu liyamani watu wanne. Dimbani Abdullah ibn Zubair, Mus'ab ibn Zubair, Urwat ibn Zubair, wararwao wawananya baba moja mama moja. Wanne wa Abdul al-Malik ibn Marwan. Wanawan wawanne waketi bavunu wa irukunu liyamani sukume ngonu masuku na wawafa yontin. Wadaru al-hadithu rahwa. Wajamba wastolia na mahadithi baina yao na wao. Baina al-fiati al-abrar. Mahadithi yao yaende baina ya wana wararu wanne wao. Watukufu wanne. ثم ما لبث أن قال قائل منهم منقول ما معدي عليه وين تفرغوا مش منقول ما هو أما تني لا يتمنى كل منا على الله ما يحب فان ركتي كلم نالا غير فياه أي تها وحمي زمغو فانطلقت أحليتهم تحلق في عالم الغيب الرحب ومضت أغلى أحلامهم تتوف في رياض الأماني الحضري. ثم قال عبد الله بن زبير وانتوا واجب كل امتوا أفكيري بعد وان بينا باهي كرنغو كل ومشحر ناسي تغنطين دي أتيتمن ahija mtu mtrahu akenayo wafikir valeta wahanda de Abdullah ibn Zubair. Na Abdullah ibn Zubair na wasir tujarim lagwe suku insha Allahu ta'ala ana kiswa makhsus ama suku mtume sallallahu alayhi wa sallam areminyonga atu adam. Na Abdullah ibn Zubair aliyo mwana mtsamtiti. Mtuma mwambia mbarengei damu ini wendo nduwaite watsimbe nga mawizi he. Arengei damu anenayo suho mabuzo aregea. Bagi regea mtume sallallahu alayhi wa sallam asmona mba usuaye ubadili hairange. Avingi kulori yangi na ya mastajabu kabisa kabisa. Mtume alayhi salatu wa salam amdisa ma ama madha faala bidami ya Abdallah ufanye damtin arongwamba amdisa ba wizihi amambia naam tizihi vahano fi kararin makin tizihi harna vahano vaminishia kabisa kabisa. Mtuma mregea mtisama, madha faala bidami ya bunai, asharibta, ufanyentini damu na wangu wino. Kale naam, lan aturuka al-arudha tunazioni fi damik. Savinzo lishei arudhi, ya jamana na wamu haidamu yaho, sino wa minensi iti harna arudhi. Mtume sallallahu alayhi wa sallam, amambia Abdullah ibn Zubair ibn al-Awwam
أما ويل لك من الناس وويل للناس منك مسكيني وتصبر تاب زيرو حو ندم نواندم وتصبر تاب زيرو هاهو نحقيقة زل زهجرنا عبد الله ابن الزبير أجاب رأيزي بيزي وكيازي حرنا افتراب كيازي وكازي ويهوكام دائما حرنا يزي بيه زمام رو يباتيها يعني تعب من مشاكل نوانا دم وجوك وفم ونيزي مانا وناهي فنوا وناسي فنوا مانا فنكوسا مانا كذارا ونفلوم يستان بها نانا مرعيا يستان بها ويل لك من الناس وويل للناس منك يا عبد الله بن الزبير وننجو وانتواني واو عبد الله بن الزبير مصعب بن الزبير عروة بن الزبير يفونا وان عبد الله بن الحكم بن مروان بن الحكم ونواو وان وكت ورنغو أما كلم تناتمان ترنغو أمتهي يوم يزمه سبحانه وتعالى أم يحرنا ميشة يهي ما حديث يا جان ريسا بما حديث بعد يا جان ريسا فانطلق خيالهم تتحلق من عالم الغيب الرحب ومضت أحلامهم تتوف في رياض الأمان الحظ ونواو عيشة أما كل مترجاس فكري يتسهو أمي يوم يزمكم تكف عبد الله بن الزبير أرغم أمنيتي أن أملك الحجاز وأن ألا أنال الخلافة يانغو ريف ماتساهو يانغو ناتسي أتمن ميزنغو أنجالي نيكي أما وامن فالومي والحجاز نتوالي صندية بعد بابن بارنا خلافة انت خليفة المؤمنين متولية صندية وقال أخوه مصعب من ياه مصعب بن الزبير أرغم أما أنا فأتمنى أن أملك العراقين فلا ينازعني فيها منازع وامي ينقض ما تمن نتصف أن تولية إيراك نايران ولا وسشنر منتما سنتو حرنا يزيو وقال عبد الملك بن مروان عبد الملك بن مروان أرنغوان با إذا كنتما تتمنعاني بذلك نيكوان مستمن وموجا أكد انفالو موي هجاز نوموجا أكد انفالو موي العراقين إيران إيراك نكايو ديانيو فأنا لا أقنع ومتسو توشيها إلا بأن أملك الأرض كلها وأن أنال الخلافة بعد معاوية ابن أبي سفيان ومتسو توشي لزاو لنايكام استواليه ولمنغو كامل أما ومن انفالو من بولي ويدونيا نبعد تنبب كخليفة وما إسلام بعد يا معاوية كأمير المؤمنين بعد يا معاوية ابن أبي سفيان كومن خلافة وسكت عروة بن الزبير فلم يقل شيئا أما عروة بن الزبير التابعي الزاهد العالم الورع كارونغو سوكويونس أروازي فالتفتوا إليه وقالوا وأنت ماذا تتمنى يا عروة وشوها ومغال يا عروة ومدي سببس ووستانتين عروة كارونغو أنترونغو فقال أرونغو سيدنا عروة بن الزبير أما بارك الله لكم فيما تمنيتم من أمر دنياكم زعانغونو مينيا ليانو
مونغو امتلين باركة ربو حرنا زمستها ما تهويني ايو اما انا بوامي فاتمنى ان اكون عالما عاملا نستمن كفون دو الدين افانيوني براتيك يزا عبادة يأخذ الناس عني كتاب ربهم وندم ونكس دي وجو صم نوامي يقرآن يملاو ني حكم زي قرآني وسنة نبيهم وجاسوم ني سنة يمتمواو حنجو وأحكام الدين وأحكام دينهم وجتنا وجاسوم حكم زي دنيا ونوامي وأن أفوز في الآخرة برضا الله مزوان جالي قيامة نباري رضي مزمغو نفوكي وأحظى بجنتي مزوان جالي نباري فوفو حرنين بيوياه يديانغو نتسيميا مزوان جالي نكنايو نكفوندو أنا دام نكفوندي وهفانيا فوندو وهسوميسا فوندو وهفانيا إسان إبادة وندم وجواتسه نوامي يعلم يقرآن ني سنة ني دنيا إلي نتنغو ينجان لين باري رضي مالانغو قياما مباري نفوفو حرنا ينبيفو يمالانغو قياما مبند أجيبه إيو سيدنا عروة بن الزبير ابن العوام رضي الله عنه وأرضاه ثم دارت الأيام دورتها زيسكوز جامع السيزينغا فإذا بعبد الله بن زبير يبايع له بالخلافة عقب موت يزيد ابن معاوية رموزينغا عبد الله ابن الزبير ولا قدس تولي مكة أجاب عيوى خلافة بعد أفا يزيد ابن معاوية ناصر جوما يزيد بن معاوية أروم خلافا زيرو أروم يزن زيرو كبسة كبسة يفن يدقان ينجحرنا يسعودية وكتافة عبد الله بن الزبير بن العوام أجاب بارا ما تصحو يالس كاكاية تصحى حرنش قدوش لك أكيد أجابك وهي أما فيحكم الحجاز أجا تولي مكة السعودية ومصر أتولي مصر واليمن أجا تولي نيمن وحرسان أتولي نيئرا والعراق بأتولي نيئراك أتولي السعودية أتولي نيغولف وين بني عبد الله ابن الزبير ولكات ساها أما أمنية ياهي لوي حكم با اتولي الحجاز ثم يقتل عند الكعبة غير بعيد عن المكان الذي تمنى فيه ما تمنى بيد نمنيو بيزيه كيلا وطعب نوي حينج ونوندم اتحميسو اجاء اولوا ماتسون مالكعبة اولوا ذافو أتسينزو حرنا مبلف الكعبة نقارب نشغوزو شلشكاو أما دي أكتمن يما تسخويا هيال وإذا بمصعب بن عمير ابن الزبير يتولى امرأة العراق من قبل أخيه عبد الملك ويقتل هو الآخر دون ولايته أيضا ب الزبير بن العوام مردين من أكار وما كتسا تولي عراقين يعني إيراك نا إيران أجاز تولي كويل ب أجاو أجاو أولوا حرن يزيو مصعب ابن الزبير بن العوام من يهي وعبد الله بن الزبير ابن العوام وإذا بعبد الملك ابن مروان يجي باكي تور
دي عبد الملك ابن مروان ولي اكاد سهما توالي الدنيا بيا يايو ابارن خلافة اجافا ينتين تقول اليه الخلافة بعد موت ابيه اجا تو او اهنسيوا اتوالي خلافة بعد يا باباه مروان ابن عبد الملك اجي تواليا عبد الملك ابن مروان اجا تواليا خلافة بعد افا مروان باباه يعني وتجتمع عليه كلمة المسلمين ما إسلام واجه ومبي بي يو بعد مقتل عبد الله بن الزبير بعد أولى وعبد الله بن الزبير وأخيه مصعب على أيدي جنوده بعد عبد الله بن الزبير نمصعب بن الزبير وفى ما إسلام واجه ومقبل عبد الملك ابن مروان وانفن أمير المؤمنين ثم يغدو أعظم ملوك الدنيا في زمانه بعد يا بابا جارين ريها عبد الملك ابن مروان أما ويد مفلو من بولي أكهرني الدنيا زمزو wananyangu arbaki ya umojame ngonu mawana wararu wakatamani dembani arende hatini sayidina Urwatu ibn Zubair karamki alzinala ibavo ulakata hakefundi wanadamu wasome na waye Urwatu ibn Zubair taalaw نمشي بس رادونجي كيسوايا سيدنا عروة بن الزبير رانغو ماندون هايو سيدنا عروة بن الزبير أتزوالا حرني خلافة يا عمر بن الخطاب ما هو موجة وميصد وكاباكي نا عمر بن الخطاب هناكيل ودي وقت أتزوالا سيدنا عروة بن الزبير أتزول حرندا قد تكوفو من قول ما ملاق يا تاريخ يا وسلم من قول ما ملاق ما تكوفو يا وسلم أما أبو باباه للزبير ابن العوام حواري رسول الله رسول الله صلى الله عليه وسلم نمنيكاو متوم صلى الله عليه وسلم أرغب لكل نبي حواري وحواري الزبير بن العوام أما كل متوم ويكنا ومتوى فرحة ويكنا وانتوى مفنزاو زيد زيدي حواري وانغو من يهن نصر أن ديلي للزبير بن العوام زبير بن العوام أندباني وأول من سلى سيفا في الإسلام زبير بن العوام أندمتوا حنرا أسود زوبانغا أحب لي مكافير هم ديلي يمتوا محمد نوسلام هم ديلي لا إله إلا الله وأحد العشرة المبشرين بالجنة زين على زبير بن العوام مثل بر حرنا ما زينكم يا مصاحب مخصوص وكوا بر بشارة نيمبي في الدنيا قبل يوهوفا سيدنا الزبير ابن العوام مسلم شو ما ياهي دبان ما ياهي وسيدنا الزبير بن العوام عمة رسول الله صلى الله عليه وسلم صفية
بنت عبد المطلب بن صفية بنت عبد المطلب من نجم تمشي وباباه وسيدنا رسول الله صلى الله عليه وسلم بأمزيا سيدنا الزبير ابن العوام باباه وسيدنا عروة ابن الزبير ابن العوام التابعي الفقيه الورع الزاهد العالم العامل. وأما ما يجي وسيدنا عروة بن الزبير دمباني نيكا باباي دي الزبير بن العوام ما يجي دمباني ما يجي دي بن أسماء بنت أبي بكر الصديق ذات النطاقين دي بن أسماء بنت أبي بكر الصديق أجولن أبي بكر أجوائد أكوى صريف تومي نهو توندا هرنا الداغو لا هجرة هرنا مسفر وي هجرة ذات النطاقين بنيكاو وين نكتو بالعلم بلزا وتكوفو أما باباي باكوكواهي وسيدنا عروة وفنرومياهي دمباني أبو بكر الصديق خليفة رسول الله صلى الله عليه وسلم وصاحب رسول الله صلى الله عليه وسلم في الغار ودباكوكواهي وسيدنا عروة بن الزبير مليما من قوم مليما يا متابعي ونيكاو دريم حديث وليو. واما كوكواهي اكاوما كوكو ودمزا باباهي لسيدة صفية بنت عبد المطلب عمة رسول الله صلى الله عليه وسلم كوكواهي امزا باباهي دي اكاو من يمشماما وباباه ومتم صلى الله عليه وسلم بن صفية بنت عبد المطلب باباه ومتم رنغلو عبد الله ابن عبد المطلب. وأما من ياه وما ياه وبن صفية وبن وسيدنا عروة من ياه وبن أسماء بنت أبي بكر دماني هي أم المؤمنين وزوج رسول الله صلى الله عليه وسلم عائشة بنت أبي بكر الصديق رضي الله عنها وأرضاها ودمنياه وماه وسيدنا عروة ابن الزبير التابعي الجليل يقول ودرم حديثي وواسي سيدنا عروة بن الزبير وينو موشا كوما أشوكو كبرين حبين عائشة سكوي كوما ديد أنا كلشيها وين أملادزا حرن القبر اللي يغيمي هون يعني حلو أنا ينغو مسفكير أما بعد يا نسبا زوزوري يا عروة ونسبا زوزور تنران أيو حل بعد يا شيو وشيو ورنشو نبابا يسير كوربيشا نهور تنجليزا رجوة التكوفو ومتور تساري ملاقوة رجوة شيو يمتور تساري ملاقوة رجوة وزاده ومتور تساري ملاقوة رجوة يماليزي يمبر امتيكا ومدير تساري ملاقوة لهو سيدنا عروة ابن الزبير. نعم عروة بن الزبير تميزن ويهوشو كما أمكمليشي ماتساهو ياه آياتساها نيدو يا عمي ومونغو سبحانه وتعالى بالمالكامبة تكوفو ندو كامبة أتساها علمو أتساها نعمل أصفاني
أجاب باكي أما وغتنم الباقية من صحابة رسول الله صلى الله عليه وسلم أجاب رفيدة نما صحابة يمتم يكاباكي صلى الله عليه وسلم ورضي الله عنهم فتفق يأم بيوتهم ويصلي خلفهم أجابكي أما كل الأشياء ملاقون فما صحابة يايو أقصوا نمحاو ويتتبع مجالسهم أقوين رحرنا مرينغو ياو يهو سميدزا أنا هي سمنا واو حتى روى عن علي بن أبي طالب أتصومنا سيدنا علي بن أبي طالب رضي الله عنه وعبد الرحمن بن عوف رضي الله عنه وزيد بن ثابت رضي الله عنه وأبي أيوب الأنصاري رضي الله عنه وأسامة بن زيد نسعيد بن زيد أبي هريرة عبد الله بن العباس النعمان بن بشير وانشواه سيدنا عروة بن الزبير الصوم نواه وأخذ كثيرا عن حالته بأصمنا علم ينجي حمني ومياه سيدة وزوج رسول الله وأم المؤمنين عائشة بنت أبي بكر الصديق رضي الله عن الولد عن البنت ورضي الله عن والد البنت أبي بكر الصديق حتى غدا أحد فقهاء المدينة السبعة الذين يفزع إليهم المسلمون في دينهم أتسيدنا عروة أجار رها موجة من قرما ما فقها وأبول السبع وكحرنا لقول ما دينا أما وندم إسلامون سبيا وصوريا حعلم ننا هو كسوديا وين رهي سوما ويستعين بهم الولاة الصالحون على ما استرعاهم الله جل وعز من أمر العباد والبلاد وجاء سيدنا عروة أجار لها وموجة مقول ماما فوندي ما رئيس وشو سلم وطورنج ليدزي زنسي هما هوا دليفو ناويما وسمه تجيا وبارز فكرة زاهي وهكذا يدين من أيو أمرتني إن الأمراء لتحكم الناس أما حقيقة وكزملوا الدنيا وحكم وندم وبالأمراء لتحكم العلماء أما مجيج ومرئيس دوافي دي مولما ليستحق وحكم يا مرئيس بس دي مرئيس دي لازمان يا حكم يا مولما نهو يصرفه يا رميا ميهون حاو موردين منايكا ومدرزونا وليو حرم الدنيا أما فندوا دين أرنوا موروي مركي لاموني يا رئيس وفانو فافو بل تترئيسي بمتو تمانا تمانا شوم تيتي فلان ويرنغا فندوا دين أمرو ميا فندولي موردين ممتا أر أنغادزياهم بيسا زالاموني حرنا الكوين للاجي وننيانغ ما فنديا دين يوسدي حزيانيو وانيو دو أوتوندا وفالومي نيكا موان واسنا حرنا انزيا سوا سوا مو بشوري خيري مو فرشي نيكا موان واجا سيظلوم واندام واجا واسلونغا واغانجي واجا وابوتيا واجا نيامي سوا سنرمبال نيدين موانا هانيزي مونغو تجافكان واتوم فنغان تجافكان واتوم ظلومون بموانا هانيزي زحق زواندام زلو ميونون حاو نوكا اسكير واستكليزا نيدي اما فندي اكاو ما ينقوصا حرنا الدنيا ما ديري عشو اذن سيدنا عروة ابن الزبير وكان حج نواي ما امارا وتاوكين وعدلف وتفني ويما يا مراعيا نعم
نعم وتكوف إسلام. من ذلك أن عمر بن عبد العزيز حين قدم المدينة واليا عليها من قبل الوليد بن عبد الملك جاءه الناس فسلموا عليه. لو كان عمر بن عبد العزيز نوايك ومأك خليفة المؤمنين حين قدم المدينة واليا عليها وكتايش مدينة أما سجدت ولي مدينة من قبل الوليد بن عبد الملك حرنيز يكنا الوليد بن عبد الملك جاءه الناس فسلموا عليه وندموا كمدينة ومجليا عمر بن عبد العزيز وسجملهيق. فلما صلى الظهر دعا عشرة من فقهاء المدينة وكتصل صلى الظهر أمير المؤمنين عمر بن عبد العزيز أهير ما فقهاء كوم مفندكم وعلى رأسهم عروة بن الزبير وكا بريزيدي ويدليغاسيوين نسيدنا عروة بن الزبير. فلما صاروا عنده رحب بهم وكتم فندوان وكتم تنهاي أوفوش لي مرحبا إذن جيبوا وأكرم مجالسهم أتكوزا ما كنسليو ياو أوهين سنمنا يكاستحق أوهين سنبل أو تكوزها غاية الإكرام هل لهو فالوم وفانيان تنغوزو ما فندي يدين هل وانا نيانغو فندوا الدين سيتو كأنجي حرائيسي نميرا أفاو فافو ندبيتي أفاو فافو نوزير أفاو فافو نفندي مليكولي أفاو فافو نانفيرمي أفاو فافو نوانجينا نوانجينا هل وانترو سيد والكاو أمبيل حفوندي هاويني سوناي وفوندي ماتون حنفالومي آري إسلام هل وو كامتوا وادي سامبا هرني دليغاسيون جفان وفوندوا دين أو كافو هل نكا جاشي لحانا باندا بافو ويوانبيل أما فوندي رسوط سعام سماحا هاي علم يا منغولونا يو نواسري ذليشا. فلا إله إلا الله إنا لله وإنا إليه راجعون. إذن فلما صاروا عنده رحب بهم وأكرم مجالسهم سيدنا خليفة وأمير المؤمنين عمر بن عبد العزيز العادل التقي الزاهد أو تكوز مفوندي أو هنسف فلازم. ثم حمد الله عز وجل وأثنى عليه بما هو أهله ثم قال أجمه مديميزمه أمصف منه هل يستحق أم صلي نمتم صلى الله عليه وسلم. بعد بابا نسي ديسكور رئيس الدولي أرنغوتين إني دعوتكم لأمر تؤجرون عليه وتكونون لي فيه أعوانا على الحق. ديو كتمير فان حانتون كيكم أمسولي فانايو نتسين أمسوشوكا حانغوشو من بمساعدة ريني حرني حقي تمساهن فان مش منا كومباني من سيدي وين حرنا حقي نعم رئيس ورنغوة ما تتعا مش من سيدي السياسة يانغو ميتينزيان مفلشين رنغو ريسا وحرنا انسين فان واسلمان الدم من زوها ككينو من واسي كل كسي لوا مفاني نمنا تاي لوا هل زلي حقي أو تي حقي الله يعلم.
بس أوام يا فأنا لا أريد أن أقطع أمرا إلا برأيكم لو كما داما سكم فلوما تتسا أنا فنانتون ويتسوكاو قبل يمهوباراي رأي مولاما أو برأي من حضر منكم أو نباي رأي يواواجا وانا كمباني هرنانيو فإن رأيتم أحدا يتعدى على أحد أو بلغكم عن عامل لي مظلمة نيكم بارا بحرنا يزيان وكان بركة مولاما مبارا من دم باتان دي من دم منيه نيكو وزير وانغو نيكو حاكم نيكو مرمش فلان أو مجمبارا من دم أمن سمرو مغان نواي أظلم منيه تنغدي متسشيان نايو فأسألكم بالله أن تبلغوني ذلك نسميان هاي أمر يا ميزنغو حسبب يا مونغو ملاو مبيو مش منامبي أمبا وزير واهو فلان أو ضمن فلان أو مدير فلان أو مفتو فلان أم ظلم فلان أم حكم ناي أو أفني كذا أو مذلشا يودي هزي يعني مفندي أدين مساهم فني يو هرنا الدولة يعني كوام لنا التوالية هرنا مرانيا يعني كوام عمر بن عبد العزيز den lombel mayo msanda wanyu wangu do wanyu matse yangu nseke de dini ya Mungu utunduzu wangu ni tseke de wanyu maulama wa dini ne kam jo mo ja fanya mnyombi mlawe mbio tanjue mtuo naam fadaa lahu urwa ibn zubair bi khair وكتارون وين تنغيلي سيدنا التابعي العالم الزاهد عروة بن الزبير أما بيان بميزن ونختلي بركة عمر بن عبد العزيز هرنيز تيتوليو بس نعم ورجا له من الله السداد والرشاد بعد بابا مانبيه سيدنا عروة أكاوي أكا دي بريزيدان وديليغاسيون يا مولاما أمانبيه مبرسو تميني حميزنغو السدادة وتوكفو والرشادة نونغوف ميزنغو هونغوه وشين أرفينغي هاويما خير أمرائكم الذين تدعون لهم ويدعون لكم بورا وكيزمل وانيو تمارامبيا دي وليك وما وانيو وتوليا الدوا نوم توليا الدوا والذين يحبونكم وتحبونهم نوالوا كما واو مفنزاني نوانيو مفنزان إذن أكاو موجا منغم ووفالو مردواو عمر بن عبد العزيز رحمه الله وقد جمع عروة بن الزبير نبابا كات سنغنيسا سيدنا عروة العلم أكات سنغني علم إلى العمل يمذنغو هين راحرنا الزعمل نبابا كبارو فني عمل يوجينغا فقد كان صواما في الغواجر أكنفغ تسومي متسنياه قواما في العتمات مهما أفن عبادة موكحار رطب اللسان دائما بذكر الله تعالى ولنواي دائما كوكحايا نذكر وكوجايا نذكر يهم ذكر منه من الذاكرين الله كثيرا وكان إلى ذلك خدينا لكتاب الله عز وجل ومجانا زيزو أكمتيك وما دائما أكتوليا
akuvwa misa uongo waye biharne Qur'an ya Mwenyezi Mungu Subhanahu wa Ta'ala. Akifan ala tilawatihi, daiman akukamtrakitsuo amenye wakati pia waye au vitsiani hausome Qur'an. Fakana yakrau rub'a al-Qur'an kulla nahari nadharan fil mushaf, akakula uku akosoma enkari ya Qur'ani hahangali ya msafun, thumma yakumu bihi layla tilawatan an dhuhari kalbin. Baada bavo uyoyo inusiane ya Qur'ani ilaisuma msana hahangali ya msafun, akojohima uku harna swala ya tahajjud aisomo tsena ya rub'a al-Qur'an نسيني أي قرآن. ولم يعرف عنه أنه ترك ذلك منذ حياته ولا كيسي جلوهانا أما رنغونا تناي أباروليشا وزفوه إلى يوم وفاته تنبكى ديسو كوافا غير مرة واحدة na ikatsimara moja tu basi kame imara hiyo hatabu nziro ya mpara rutsujari hadithi karibu tsule insha Allah tabaraka wa ta'ala harne darsi ya fiin. Walakad kana Urwa ibn Zubair, sayyiduna Urwa ibn Zubair unu attabi'iyu azzahidu al-alimu al-amil, aka يجد في الصلاة راحة نفسه. سيتو كوانجي هرنا صوالا دا كوبارا باستي كبسا كبسا كبارو جيفيوارا دنامو صوال وقرة عيني أكوتو ليا ماتسوزاي دومونا صوالا وجنته على الأرض إسوالي كريم بفوياجي هرني أرض إنفان. Kaka na ntungomba akwe paria ladha na raha na furaha rada na isetu kwa asiswali. Fayuhusinu haa kulla l-ihsan, akurengeleze swala yake hei pia ya huirengeleza. Wayutkinu shiariha atamma l-itqan, akuhakikisha iswala hei pia ya utulivu na umakinifu. ويطيلها غاية الطول. إذن سولياجي أكوي ومبوا أما كفاس ماندام أكوي ومبوا سوالا مزوزوري يتروليا موري عروة بن الزبير. روي عنه أنه رأى رجلا يصلي صلاة خفيفة فشوانا ويا عروة أما أونو مانا داما أكو سوالي سوالان كوتي أونو مياه السوالي السوالي سوالان كوتي. فلما فرغ من صلاته دعاه إليه وقال وكتامونا مالي زي سوالا أميري أما بيانبا يبنى أخي هومنا من يانغو أما كانت لك عند ربك عز وجل حاجة كسنا نتوغوي سهو Mbelzama izi mungu atukuha ayin raju manzanu wangu manyangu. Wallahi inni la asalu Allah tabaraka wa ta'ala min solati kulla shayin hatta almilha. Nsula vyena mungu bena ikatsingia swalan vodovano nummiyo malangu istrupianista hao atashingo ya hutia harnamajin ya mtsuzi namu miyayo malangu domon maswala. Bas tafadhal wa ikaswalan usshapihe wala ambiyo mautsa ushe uhigaraka mordena mnana hona waifanya vale tulia ummiya mala huzustsa homon naswala. Wakat kana Urwa ibn Zubair ridhwanullahi alayhi sakhiyu liyadi samhan jawada. Sayyiduna Urwa akamtika wama mhonwa ya ubuha kako vwere wanamal wala shitu alonayo vlo manadamu aitsahao.
ومما أثر عن جوده من قول مزوزارينغوا نهوكاما كويل أولا كمتو أكتو وشوالو ناشو كان له بستان من أعظم بساتين المدينة. سيدنا عروة أكنا شمبا شاهي من قول ما إزاما تكوف زمدينة حرن إزامازو كل شتويت صحاو أما ويون جيميكا حرن شمباشو عذب المياه شمبا يكا فينغاماشي برودة ظليل الأشجار مفولي أميري كمنجار ما شمالاه باسق النخيل إكاوم با إكا نيميتن ريا فخاري بيا من بابو وكانوا يصور بستانه طوال العام أكا أكورينغا زيتو أتيا ميرابا أزنجيزا بيا شمالاه لينو ما هومزيما لحماية أشجاره من أذى الماشية وعبث الصبية أكو حافظ ميرينا يمافونا زنياما سيانغاميز بنا واناتا هاهمين ياو زليمي قبل كذا زنيا حتى إذا آن أوان الرطب أتسيتو كو وكاتو هفونا تنريوجا وأيناب الثمار وطابت يمارون رياهي في الزيني أكفن ينتيني واشتهتها النفوس يجب نفوس زونا دموانا حاجنا يزنتين رينا مفونا يجب يسيفونا كسرحاء تبستانه في أكثر من جهة ليجيز للناس دخولا أكوشور كتوا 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 إذي كلوتير ميرابا إلي إلي أتوينزيا نيانجي ونادموا أبار واتصوموليه وموني ما أمازن بيالي فالي فكانوا يلمون به ذاهبين آيبين ونادموا كونجيا نغلاوا حرنا ما شزن بيالي يايو waja wa hirenga izintubure wa hendzao kula mtu akoja avuno halavi nzana hala taman wayakuluna min thamarihi ma ladha lahum al-aql wakojo la ya marunda yahi ayo haina mna wako taman wale wayahmiluna minhu ma taba lahum al-haml wakoti hawavi ngina malagon kula mtu namna venza atike na kotika وكان كلما دخل بستانه هذا ردد قول الله عز وجل وكتيتوكو ما جاء انجيا ألمبالا شمبان أصنان دموا انجيا ويفونا ولا يمتنري ولا فانيا كذا ولا نميسا ولا تيكا سنرا ولا كتا سيلا أقرون وانبا أقصوا مي أيين أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم ولولا إذ دخلت جنتك قلت ما شاء الله لا قوة إلا بالله إن ترني أنا أقل منك مالا وولدا كل هجاون وندم أقرن وآيين إلى سورة الكهف أما ولولا إذ دخلت جنتك نلو جيل وقرن وسيتك ونجي شبان آهو أما ما شاء الله زند زمي سنغاز فينزا لزهجير لا قوة كفاس نغوف زهجم الكشمالي إلا بالله إلا لتوفيق يمي سنغاه كبال أهوذي الحمد لله أما كلون دوامي بمسوى نمشي نعميني تلو نجن ونو ندم سوى ونكسو ديا نو وجاي برمافونا اقوم شكري يا ميزمو نحن نحن ايينا هي سما سيدنا عروة بن الزبير
وفي ذات سنة من خلافة الوليد بن عبد الملك نحرنمها من غن مهمها أي فيتا حرن خلافة ياهي الوليد بن عبد الملك شاء الله عز وجل أن يختهن أن يمتحن عروة بن الزبير امتحانا لا يثبت له إلا ذو الأفئدة التي عمرها الإيمان وأترعها اليقين ماها من غن مهمها أي في تحرن يزياه وليد بن عبد الملك مزمو أمبا سيدنا عروة امتحان مجرب عذاب نتعب أما كشين ريزا سبيريوا نيكا سنة وانا دنبا ميزمو أوافا روحو روحو زو زيجا ينا إيمان نتينا إذا روحو زو زيجا ينا يقين يونشيني ميزمو أمجربو نايو سيدنا عروة بن الزبير هرني زمن زمبا الوليد بن عبد الملك لأكا خليفة فقد دعا خليفة المسلمين عروة بن الزبير لزيارته في دمشق خليفة المسلمين وليد بن عبد الملك أم انفيت سيدنا العالم العالم العابد العامل التقي الورع عروة بن الزبير بريزيدان امهيري اين ري ان را افيزيتي ونووا وناني حرني ارضي يا دمشق فلبى دعوته أجيبوا ميريونو انفيتاسيوني وصاحب معه أكبر بنيه أرنجي ما نمبولي واجي أنفينج هرنم سفرونو ولما قدم على الخليفة رحب بمقدمه أعظم الترحيب وقد أوصل دمشق وليد بن الحكم ابن عبد الحكم ابن مروان أكو أكاد خليفة المؤمنين أمير المؤمنين آنذاك أم تكوزا سيدنا عروة كيس جميعهم تكوزا وصاحب معه وأكرم وفادته أوفى الإكرام أم لهيك ملهيكيو وما استعجب كبيسا ومتوجو فاليريا فندي ودين متكوفو أم تكوزا وبالغ في الحفاوة به بل أعجن أميسو وتكوفو ورئيس أتكوزاو منتم تكوف ثم شاء الله سبحانه وتعالى أن تجري الرياح فيما لا تشتهي السفن ديما يسمو اجا فينزي اما زمبيفو زيجي نمنا ينجينا اما سدوان نمنا الجهاز اشنو السبيرياو يعني ميزمو اجا بديلي حوايا لادا نمستريهي نكذا اجا نايو حرن حايوا يمجرب نعذابو تندي يجير ذلك أن ابن عروة دخل على إسطبل الوليد ليتفرج على جياده الصانفات الصافنات منونيك ومبابي رنفين سيدنا عروة أجانجي حرني ميزي يا سيدنا الوليد أصنو فيزيتي ميزيو
aone ziliomo nvavo endra ingi yao. Dewa kata endra ingi yao, ili anrangalia uzuruli yao, mkabala wa zinya mazuri, mkabala wa katha na katha, za shufalume, za hijiri ntini, faramahatuhu dabbatun ramhatan kaviyatan, au dat bihayati. Wende shinyama mengono maizinyama zilo ule. Imreme umana uleba zito, atejali ya mamana mtsa ule, manambole wa Urwat ibn Zubair, anakili lera deile. Afu. Walam yakadul abu almafjuu yanfudhu yadaihi min turabin qabri waladihi. Baba ajahimi am astima alqabri laumana wae amzihe Sayyidina Urwa. Bikashinda wekewahe hatta aswabat ihda kadamaihi alakila. Abaki vale ataja poran nawade umunru vula wa shinyama shimreme umunru ama umunru wake ujawangamia. Fatawarramat saqu munru jawzimbi hakweli wajala alwaram yashtaddu wa yamtaddu bisura mudhila. Ijama mzimbolo sengedzeka na umtia utungu wa haraka haraka kabisa kabisa sena wa mastajabu ya inramno. Fastada al-khalifatu lidhaifihi al-atubba'u min kuli jiha. Al-walid ibn Marwan ibn al-hakam ajahiri ya matabibu wa hudar wa dunyan wa smami wa juangali ya mjani mtuku furde uo. وحظهم على معالجته بأي وسيلة أوروه ثم واتساي كل دلاو حركة حركة لما أولو إرجاء له باريس من هذا مشكل وجناله. لكن الأطباء أجمعوا على أنه لا مندوح من بئر ساكن من بثر ساكن عروة قبل an yasri alwaram ila jasadihi kulli. Dewa matabibu waisha tawapara maldalao deuka makawashindu wa mzihira ila mpaka wa mduku eda umunru ule ile uwadolo ule usijewa enea umili pia maana iwadeuno ujaurende hamba ya kanser ile simuana kutulo umunru ile kanser ile maradhu saratan isije ya tumpia ya ngia harna umunru pia morde namna irongole olomba kanser morde namna sharabu irongolomba maradhu asaratan. Falam yajid buddan min al-idhaan bithalik mana kavaka heli ya hukama ashinre avire vavo mba umunru sudukule. Walamma hadhara al-jarrahu libithri sak wakat aja tabibu wazonra unurongo wamba shirishien aja mawaye asijato munru wa ahadhara mahu mabadhiahu lishakil laham. Devuja izana zake zika wamba izana zini za hujamba aje ahue rabzi nyama akutue nyama ya umunru rabuzi wa yunashirahu linashri al-azm aje amba waim finalma aja mkutro evo munru. Kala tabibu li Urwa shirishona mdisa amambia Sayyidina Urwa amba ara anuskia ka juratan min muskirin likaila tashura bi alami albithri almubarriha. Nsona amba ilazimu nuhonose mnoseyo wa mlezo yuani ya boso ilezao ile hujali ya ulewe
usikia utungu wa wamhuka mansuhufanya operasyon. Yani nambilwa namna ya anestezi. Reme anestezi, ikawma hiyo kaija hazunza halal, ili usparoki ya utungu. فقال هيهات هيهات لا أستعين بحرام على ما أرجوه من العافية أي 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 سيدنا عروة مسبوت من نصا ما جيت تسيانا ما نتنسى همساندا حرنا الشيفة نشتسحاو نسحانقو فنوزو حلال تتسى زتنا نسوانا حرام فنا السحا فقال له إذن نسقيك المخدر بس بابو نيكي يوتسنة كي تسوه كيريشيا بس بابو رتسوه ريما تسنة رتسوه نوسا شيدرو إكاوما وتوفورا شيدرو إكاوما يشيدرويو نيكاو يفورو توفا سيجا وفوري أو هروفن بيو تساني بس وطنغو تسوزيا كتوكيا لولو لبانجي داجا كسر بيوالو أرنغو ما أحب أن أسلب عضوا من أعضائي دون أن أشعر بألمه وأحتسب ذلك عند الله تعالى تتساها وبكلو نينغو حرنا زنينغو زوميلوانغو نوامي تسكي أوتونغو إلينا جوا فيتيم أوتونغو ننوبراو أولا وحمالانغو سبحانه وتعالى Nsani kia utungu wangu, nujue, nmsubiri ene malangu. Basi Isa. Walama hama aljarrahu bikato isaq, be wakati shirijen akubel, arenga ya azma basi jokutu wa munru. Zaijiri ntini, takadama naha wa urwa taifatun mina rijal. Asona baadhi ya wanadamu, tabibu aja na uvala wa vinga. أديس سيدنا عروة بوان رنتيني أميلا ما لقد جيء بهم ليمسكوك فلربما اشتد عليك الألم فجذبت قدمك جذبة أضرت بك وان توافين كفان وجاهو الزنغارية ما ننسيري موتونغو توكا مزيترو كتو شنا واستحميل Wando jotza uja uvurumu nrumvurio, uja uhudhuru zaidi zaidi. Amambia mba ruduhum. Regiza antro wami wa inzao. La hajata libihim, wa inni la arju an akfiyahum thalika bidhikri wa tasbih. Wambia mba tsina wantro hunzingari ya van. Setu kwa mba ihazi sandrisa, Usnambia nije tuna dhikri na tasbih malangu ajanzingari ya umundu basi betitza wantu wao thumma akbala alayhi tabib wakato tabibu amkusudia ivo fakato allahama ajam kutwe nyama ilahi huwa walama balaga al-azma wakataja para umuba wadha alayhi al-minshar au kata ishombo ya hudu kuwa watofika ينشره به وعروة يقول أجام وياس مهوب ومنرولي أسوكو ترمبو لو توي نعروة سيدنا التابعي أسرغتني لا إله إلا الله والله أكبر لا إله إلا الله والله أكبر لا إله إلا الله والله أكبر وما فتح الجراء ينشر كزي طبيبه كما ويسلكوا وعروة يحلل ويكبر نسيدنا عروة أسر جني تحلل لا إله إلا الله الله أكبر حتى بثرت الساق بثرا أتو منرو لو دكول أم دكوليو ثم أغلي الزيت في مغارف الحديد وكتو فيند في شوفي وماترا يكتو بكون حرنشي يا شما وغمست به الساق
عروة ساق عروة لإيقاف تدفق الدماء ما تيال يجاهول لوا يتصمو لو حرن شون راي لبالي إلي زي دم إسشوك سيباس بي وحسم الجراح إزوميتنا نيشون را إسكمبيتي فأغمي عليه إغماء طويلا حالت دونه ودون أن يقرأ قصته من كتاب الله في ذلك اليوم أشا سيدنا عروة أبا من بم يومون را أتاورينج وكتوليكو أما كان أدزفه سمين نسيان القرآن كل سكو وكانت المرة الوحيدة التي فاته فيها ذلك الخير منذ صدر شبابي يكن دي مرة موشا كاسوما ينسيان القرآن رانغو وكاتي آكا حقنو شبابي أتا أباريبان ولما صح عروة وكتيكو ما أجابا زيها هرنم بمي ولعروة دعا بقدمه المبثورة أجاهر من رواه والوكتل فناولوه إياها أجاف له فجعل يقلبها بيده وهو يقول السكة من رولا يوب زوزا نهوب زوزا نهو رنوام أما والذي حملني عليك في عتمات الليل إلى المساجد نسوهم بيا من رواه نتيكا من جاليا أما وكوانغو وكون فينغا واوي وهنو سليشا موكو حرمي كيرين إنه ليعلم أنني ما مشيت بك إلى حرام قط مالانغو سيجوا متبروه فينغا نوين ريسا هرن حرام أبدا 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 ثم تمثل بأبيات لمعن ابن أوس يقول فيها وكتو أجا أنا حنا مجمبو يا أبيات يكوهيد سوى مجمبيان نمانا شنا رنغولومبا المعن ابن أوس مجمبيا رنغوتين لعمرك ما أهويت كفي لريبة ولا حملتني نحو فاحشة رجلي لعمرك نسولا فينا ميشا ياهو ما أهويت كفي لريبة سبارو رنغم هنوانغو نوهين سهر ننفو يا حرام ولا حملتني نحو فاحشة رجلي ولا من روانغو كوابارو نفنغانا فينبوفو ولا قادني سمعي ولا بصري لها ولا مكيو يانغو نامتسو يانغو كيا بارون فينغانا رفايان بوفو ولا دن لني رأي عليها ولا عقلي ولا عقلي يانغو نوون وانغو مغان باو كوا بارون ونسا بي لازمو نينري تنفكير مبوفو نصفاني وعلم أني لم تصبني مصيبة من الدهري جوا مكواسي مصيبوتون براو هرنا ميشي يانغو إلا قد أصابت فتى قبلي إلا هو برم سباو من دم أتسوك قبل يانغو بوامسدو مانرو وامسباوني كوماليو دنجا كتلو من روانغو وقد شك على الوليد بن عبد الملك ما نزل بضيفه الكبير من النوازل التعنبيغ فلومي الوليد بن عبد الملك نوزيلو جمبارم جريم تكفوهي ee bade hufilwa nao manawange ee bade wa huka amba aje tadukulo mundu wage falakad hatasa babnahu aja amba simnahani ya rangu manawage wafakada saakahu fi ayyamin maududat sigale aja perde tena na umundu wage hasuku za uhasbilwa baina ya uhufa ya umana na umundu wa hulawa fajaala yahtalu litaziyatihi وتصبيره على ما أصابه أجمواي أسمتولي زمجرم تكفواي
kulawana na humamurisha asubirie jula za hijir. Waswae dhafa annazala bidari khilafa jamaatan min bani absin fihim rajulun dharir. Si uho mavusha delegasyon harna aldagula ufalume bi harnao vale vuja manadam afuya matso. فسأله الوليد عن سبب كف بصره. الوليد ابن الملك مفلومه ام ديسم فماتسولي ما فبصوري ننطافا يا ماتسو. ام انبيا باتين يا امير المؤمنين هو امير المؤمنين لم يكن في بني عبس رجل أوفر مني مالا. نسوهم بيا بحرني كومي رنغولو بنو عبس كفاكا تجير فافورا ومونو ناو ولا أكثر أهلا وولدا ولا كفاكا مندم أما مينغ ووانتراشي نوانا موردوامي. فنزلت مع مالي وعيالي في بطن واد من منازل قومي. سيفينغي ماليانغو نوانا وانغو سيجامبا نكوين شحر ناجيترو mengoro mwenye kabala ya ikomi yangu. Banda vavo fatarakana sailun lam nara mithlahu katun vurshuki ya vua vavo harna uvano vavo rata parono zitu wavua uo. Fadhagaba sailu bima kana li mimal vwayo shkiza mro vavo miroye je rama semalnaka na yokramoja wa ahlin unrengi ya na uantrashe wawala din na kula mananaka nao afu walam yetruku li ghaira bairin wahid mroka wanlishia na ikati tingami ya mosha watifli swagirin hadithi lwilada na mana mtamtita kaomba mana akadzwa lavasa di anbakia sabaki pia babo zendri. وكان البعير صعبا بين جميع يوتسين كان زيرو إكم تازي فند مني إجين تلا إسترالي سندزايو فارتركت الصبي على الأرض ولحقت بالبعير سلشوما نززاوا نقول فونسي سلام بيوت نوغين جميع. فلم أجاوز مكاني قليلا حتى سمعت صيحة الطفل سين رمبلنين اسكيات سنومانا رمينكم. فالتفت فإذا رأسه في فم الذئب وهو يأكله سيبو زعنغ اليومانا دين سمونا اشتوى مدى شتر ومن ما الذئب مدى سملا. فبادرت إليه سلام بيو تسرقيه نومناليو غير أني لم أستطع إنقاذه إذ كان قد أتى عليه. بتشينا نمفكيش ومانا ما سيمصوفي مانا ديجا كاليوا. فلحقت بالبعير سجات سليشيتنا ومانا سنونغ إنغاميا. فلما دنوت منه وكتنانا كارب إنغاميا رماني برجله على وجهي رمية حتمت حطمت جبيني. إنغامية سنين رمي بالك سودوسوني وذهبت ببصري ليا ماتسو ينغيافا أن رمي دامو جدتو ماتسون يا ماتسو يريني عحالو أما يافو. وحاكذا وجدت نفسي قد غدوت في ليلة واحدة من غير أهل ولا ولد ولا مال ولا بصر تجت رجع حرنا وكومو جاتو سباكي اما وكومو جاو تسنا مترمشي تسنا مانا تسنا مال تسنا ماتسو. فقال الوليد لحاجبي وكتو خليفة امير المؤمنين الوليد اما انبيا وقد القرواه فلاك فالي أبا انطلق بهذا الرجل إلى ضيفنا عروة بن الزبير مفينج مين يو أوندو ما أوندو مني وين رو مين يسوى عروة بن الزبير
vanalio waliyakusu alayhi kiswatahu liyalama anna fi nnasi man huwa a'zamu minhu bala. Umambie bamtole ni hadithi ya hiyo ya mwijiria ile Sayyidina Urwa ajue baharna wanadamu watse na waondwa rana wai zaidi zaidi, na ikawa yaondwa na maba maili watsuo aondwa tena na manne. ولما عمل عروة بن الزبير إلى المدينة وأدخل على أهله بادرهم قائلين. وأما عروة كتنات له حديثيلة أم شكر يميزمه أم همدية. ولما عمل عروة بن الزبير إلى المدينة وكت سيدنا عروة أجافين وأرجس ومدينة المنورة أشتي واحدة جنهاه بادرهم قائلا وانت ومدينة واجا وكيا ماشا واسمم يا واجا واسجمونا واجا مبيتين وقت واجا أوانبيا با لا يهولنكم ما ترون نمفهام فميانغو وانتراشوانغو وانوانغو اسمرنجن ماتيكا زنمزونونا وامي. فلقد وكبني الله عز وجل أربعة من البنين ميزو أن تمانيا ونوان ثم أخذ منهم واحدا وأبقى في ثلاث وأبقاني وأبقالي ثلاثة ميزو أن بوانوان أن رنجيو مشاو هناكين را أن لشاو ورار ومدينة بن. فله الحمد سمه ميديا دمالانغو وأعطاني أربعة من الأطراف ثم أخذ منها واحدا وأبقى لي ثلاث. ميزن سبحانه وتعالى أنبا من رميلي نميون ميلي يومين أن رنجي وموشا أن لشين شار. فله الحمد زهيسه ميدا ملانه ويم الله لئن أخذ الله مني قليلا نممنعني ميزنغو ممذكر ميزنغو نكما يزمو سبحانه وتعالى أم أن رنجي ششاشي فلقد أبقى لي كثيرا أن لشينجي كبسا كبسا ولئن ابتلاني مرة نكالوم سنما ميزمو أنون دوفن فلطالما عافاني مرات نمنحان دو وقت مينجي أن بانغو فمرا نينجنا نينجنا نشنازو. ولما عرف أهل المدينة بوصول إمامهم وعالمهم عروة بن الزبير تسايلوا على بيته ليواسوا ويعزوا. وكتون في مدينة وجوا مفندواه إمام واو شيخ واو أرجيا وجا دقون ميرو يوان دم حميرو أما وسيجا وجا وموز خبر نهكام وجيتنا وجملاهي كي وبرتاجنا ويوت زيرو او انشو. بسي فكان من احسن ما عزي به كلمة ابراهيم ابن محمد ابن طلحة من قوم ما رنغوز مزوري امبلو ايو دو رنغوز امبلو ايو نمانا شو نارونغولوما إبراهيم ابن محمد ابن طلحة أمان بيان باجي أبشر يا أبا عبد الله روفريشي يا أبو عبد الله نسيدنا عروة أكرونغولو أبو عبد الله. فقد سبكك عضو من أنظائك من أرسجوا مبهوكي ليامبلي نينغو موجا منغون مازنينغو زهو وولد من أبنائك فوكيلي أمبل تسنا نامانا وموشا منغون ما وانواهو إلى الجنة ومنروسو نرمبيبو نهولين ري نامانا وهو. والكل يتبع البعض إن شاء الله تعالى نبابر سمين أما إن شاء الله ملوهم زيما نوانا وهون سياو وتسجواهو دونج ودونجاني بابو ونبارز نينغوز نرمبيبو إن شاء الله تبارك وتعالى. ولقد أبقى الله لنا منك ما نحن إليه فقراء
وعنه غير أغنياء من علمك. ولقد أبقى الله لنا نميزم غربكشا واسي ما نحن إليه فقراء. Tungo ikao ama wasra mafukara na huyo ghairu aghnia min ilmik wala karisma tajiri na ilmi yao wafikhik karisma tajiri na fikhi yao waraik wasma fukara na huo mizungu huvao nafaka Allahu wa iyana be mizungu na hunufaishe arunufaishe wasi na hasbabu ya ilmu yao nana ifikhi yao na rai yao insha Allah. Wallahu waliyu thawabik, na mizungu wede mkizimbe lwa uhuliva, wadhaminu bihusni hisabik, na wede adhamin malatu wema wa hisabi zaho wawe Sayyidina Urwa. Dhalla Urwa ibn Zubairi lilmuslimina mannara tahuda. Arendega Urwa ibn Zubair amba waye mnara wa ongofu wa dalila falahin akatsina amba waye dalili ya mvuko wa da'iyata khairin ashamba waye mwenye ugira wanada muhinda harna zikhair tawala hayati harne pia ya uhayatu wahe mezungu wa mwenshisa harne dunia ini van walakad ihtamma akthara mahtamma بتربية أولاده خاصة من قنوم اسمهم زاهي لهكما وانواني أولي ماليزي مخصوص وسائر أبناء المسلمين عامة أما نوانا وما يسلم وانسي أوبيا أكم لزواه هو اللي مخصوص فلم يترك فرصة لتوجيههم إلى اغتماء إلا اغتنمها كاليشا فرصوا يهو كابليشا واناواهي نواهيناوه إلا أرنجي فرصوا يو أو كابليشا يو أو سميسا يو ولا يمدعو سائحة لنصيهم إلا أفاد منها ولا كاليشا ماينذو يهو يانذ يمانا أو مزادة بارخير إلا أتكليزين ترنغو يو من ذلك أنه دأب على خض بنيه على طلب العلم حين منيو سيدنا عروة بن الزبير كاكا لشهمري شوانا واجه أما نملاو مسه علمو نملاو مسومي وانا وانغو ولا مسيزيه سوما إذ كان يقول لهم ندهو كامبا سيدنا عروة بن الزبير كل وقتي akwambia wanawahi namna hii akwambia mbaya bania taallamu alilm ama hewanyu wanawangu namlawe mbio msome ilmu wabdhulu lahu haqqa mvene ya ilmu haki yayo nidwanyu hirumia fa innakum in takunu sigara qaum manana kama wadhalilifu wanadamu fa asa an yaj'ala فعسى أن يجعلكم الله بالعلم كبراءهم ميزو واتجون فنانها علم مكي وانو دواه ووانا دمبيا نكافو أفغانو مواتيتي كافوسي ترونو يتوم تكوزانو وانا وانغو نكاتي علم ملاوين بيوم سومي يديني يميزمغو يتوم رنران وانو دواتوكوفو ويزاما بيا مسوكاو نحاينا منايو ديالا زموان مانا دام إسلام au sio wanawahe de aswan kuraje nantungwe ikao ama uzo kazi na manfa na maisha yao ya dunia na kiyama fa innakum intakunu sigara kaum hewa nywana wangu na ikale umu wabavo ama mawatitu wa sheo harna wantu fa asa an yajalakumullahu bil ilmi wenda mizu wa jamfanyen hasbabu ya ilmu kubara ahum مكي وانجل وابولي وشيو واندم ثم يقول وكتوى كرونغو وما واسو أتاه هل في الدنيا شيء أقبه من شيخ جاهل
utsufunguo lyoje aibili lyoje harana dunia nvan vantongo mbovu manada maikanayo radana mtahumishinga manada mika okasoma onatan ajari ndi amtrahu bemtrahu ayi ontrahu aujinga kabasi mtu aparwa na aibu aina uwadzi wadzi radana mtuo wakana yad'uhum ila andi sadakati hadiyatan tuhda lillahi anza wajal fayakul baada babo akomurisha wanawahi watoe sadaka akombie mbayabania la yuhdiyanna ahadukum ila rabbihi ma yastahi an yuhdiyahu ila azizi qaumi ee wanawangu musubutu moja mingon mwanyu arenga shitu masimtamani ya sho Mungu subhanahu wa ta'ala shtika atsona hayawaye wai hukamba aveyo manadama mvenzao fahamu wa moto wa sadaka ngalia ntrongo mawaivoloyo tsojiviwa uveyo mtu uleika odomba oyo mana ule usumba ide mwezi Mungu fa inna Allah ta'ala a'azzul a'iza mana mwezi Mungu de mtukufu wa watukufu wa akramul kurama wede mwenza shewa wa wenza zeo wa ahaku man yukhtara lah weda stahaka tsahulwe radanei zumbe za hipia azumba wakana yubasiruhum bin nas wayanfudhu bihim ila jauharihim fayakul akwambia wanawahi akwanye sidza wanadamu akwambia na mangalia wanadamu mtukuze na wanadamu ya bani ya hiwana wangu idha raaitum setuko mwono mirrajulin faalatan khair mwono manadama afanya ntungo njema raiatan mwono amba afanya ntungo ntukufu faamillu bihi khaira na mumtukuze mtuo mumfanyili khairi walau kana fi nadhari nasi rajula suin javu kana amba wanadamu wangina wa muhasib mai mui dem mwana mtu afanya njema na mumfanya na mumsifu na njema ile mumkubali na njema mumlagwe nayo fa inna laha indahu akhwat man harna njema ile ana wananya he wa idha raaitum min rajulin nene kamono hamanadam fi'latan sharrin fadhi'atan mwana manadam ule amba jafanya felu mbovu irisao fahdharuhu na mumfahamu mtuo wa inkana fi nadhari nasi rajul khair javo kana mtu wangina wa muhasibu mwole mtu mwema bewa nyuma mwona manadamu lafanya tungo mbovu tungo ya shinamna tungo kaifanyulo na manadamu musikubali mana apara wa mtu wangina wa msifuo ama mamukubali na mumfahamu fa inna laha indahu akhwatin aidha mana wainana wananya wapeurde wae watokobali wazilafanyao wasistahamilie mana mfano wao de mfano wae waalamu anna alhasanata tadullu ala akhwatiha namjemba njema de nyesedzomba wananyayo wakaribu vale mwaikuona mana dama afanya njema ule umwanhahe vale vanjema nyengizilio wa anna sayiata mjema na mbovu tadullu ala akhwatiha aidha yoso meza tsena rasa ama vahano vale vahana wana nyawa ovu walo vale mfahamu mtuafanya njema mjema ole mtumema alo na njema zangina alo na wantumema mtuafanya mbovu ule vambaki ya na mbovu zangina ana na wana nyahi wa mbovu rde wale watu mankurajeo na uhambia mbaka isina ntungo mlishetu wakana yusuhi mbilini ljanib aka kosi ya wanawange amba wakiwalaini fwa uhadithi na wanadamu watuibi lkalam wakina marongozi yenzala adhana wanadamu wabishri lwajhi waotsoi na mauso yao wakina suri wa muhadithi na wanadamu fayakul akuambia sayiduna uru wa wanawange amba ya baniya hewanyu wanawangu maktubun fil hikma yangi wa harna hikma ama litakun kalimatuka tayyiba hikma
يا وسلام إسلام ومنا مرونغو زياهو نيا كينزالا ذانا وندم والتكن وجهك نوسوهو وكوسو إكاو ماوو طلقا وسوا انزوها سوا سوا وسكوا يكيتسا وسوا ويجا حسرتو تكون أحب إلى الناس نيكوي نمنيو وتوفنزيسا حوا ندم ممن يبذل لهم العطاء رنم تيكا ومواي أنا ما لا سيسو عرفنا وندم أيوا فايو بوا يمتو حسرة بوا يمتو كاتيه بوا يمتو تسمانغا جيفنا وندم وكان إذا رأى الناس يجنحون إلى الطرف نسيتكو أكام بحيونا وندم أما وندم ووسفين زالي الدنيا ويستثمرون النعيم أجا برامب وندم وسفين زالي مستره الدنيا يذكرهم بما كان عليه رسول الله صلى الله عليه وسلم أكوشا أجا ونهاني زالي ميشا مشمي أكنايو وخشونة الحياة أكوشا ونهاني زوفكارا مشمي أوانشي من ذلك كل أنا نزو ما حكاه محمد بن المنكدر قال محمد بن المنكدر مجمع نقول موان روكو حديثنا سيدنا عروة بن الزبير أرنغوانبا لقيني عروة بن الزبير فأخذ بيدي وقال عروة بن الزبير أن باريسا أن سيكم هنا نبيان يا أبا عبد الله يواوي أبو عبد الله قلت لبيك سمان بيا ما نعم قال أنا بيا ما دخلت على أمي عائشة رضي الله عنها فقالت سنجي أسوك حمان بين عائشة أكود ما موى ما مؤمنين بيا أنا بيا يا بني همان وانغو فقلت لبيك وسعديك يا أمه سمهيريش يا بين عائشة سمان بيا نصوف ليش يا ما يانغو فقالت الأنبياء والله إن كنا لنمكث 40 ليلة ما نوقد في بيت رسول الله صلى الله عليه وسلم بنار مصباحا ولا غيره الصحابية عروة واسوان رشوام تميرا كوفيد ساسكو 40 نموكو 40 أما دقون حاتو كرابرا لامبو Amaripa tairanishia mana mtumekasna marke za huenra mba andre anu nwegashi au matra au shafana na vavo. Walaka wakofu zomoro da gonhatu amarispi hashaula. Fakultu ya ummahu simzisa ma ya umma hima yangu binaisha fima kuntum taishun muka makwenshi nantin nantin basi. Qalat أنا أنبيان بابيل أسودين ركوانشي زهو لزيل زيدو التمر والماء ركوانشي نانتين رينا ماجي هرنا سوكو 40 زو أما كاريسنا شهولا يوهي كذباكون ريلي وبعد وننيانغو إسلام عروة بن الزبير أسران بيان بيو دي أمالا قوى سوما زوديز مداريس السوما Yedi ya maleza ya para ava mengo idunia mana kutaha mpevo. Amba mengo shetwan mana kumtaha mungu. Ava mengo zingimbo mana kutaha Kur'an. Ava mengo ujinga mana kutaha fikhi. Idhan watukufu wede Urwa ibn Zubair. Aisha Urwa ibn Zubair mahasabini na moja maisha yake. Maisha ya kaomba ya jazana na khairi ntruvu. Ya jazana hurenda zema wanadam. Maisha ya kao ama inguo akaipinra harna maisha ya yo. Humri ya maizi mgu subhanahu wa ta'ala. Wananyangu Urwa wakatajo laga wa idunia. Ija sukumba wae afungunatum. Sayyidina Urwa afungutum. وقال ولقد ألح عليه أهله أن يفطر وكتوى قومي ومناو
فميوامو ناوما ونوم ترالو حرنا إساكارا لحوفا ومرأي ومتفضل سيدنا عروة ابن الزبير الورع العالم العامل العابد التقي ومرأي مكبولي بس نغيتسوم بوسونا وادفان وباريسا لقد أبا أحرا مجوة من أحرايا أوام بيانتيني أرغم إني لأرجو أن يكون فطري على شربة من نهر الكوثر نستماني مبوليت سميانغو نفرا يا ماشي يمرو كوثر إذا تتساها ماشي الدنيا تتساها تنانتين يا الدنيا ما نتسميني نسيفينغا أوغون دنيبولي نفرا موجا يا ماشي ياي كوثر نوام مجيايو نسنريانو في قوارير من فضة نسنريانو يتوى حرنافر يا فيدا إذا نسيسونا مصلحة وموكا من جنرينج شيتو يشمال أمبي تناني رمي ما نمتانون نساو تسينا مجيايو بأيدي الحور العيني هور العين دينو تيا يا ماشيايو حرنافيرا يا فيدا ماشي يا كوثر انتمانييو مبوليه تسميكا ما كوما دينيفو غافن اونو دي عتبة ابن الزبير ابن العوام ومانا متكوف وزبير زبير ازولا بن صفية بنت عبد المطلب عمة الرسول صلى الله عليه وسلم وأما أندمجه وأبن نيكا كل سهي وأبو بكر الصديق لأمزامياه مانا وأسماء بنت أبي بكر الصديق فرضي الله عن الجميع وأرضى الله الجميع ورحمة الله عليهم ورحمهم الله رحمة واسعة وأدخلنا الله معهم الجنة الفردوس الأعلى بعد أن نستفيد بعلومهم وتقواهم وأخلاقهم إن شاء الله تبارك وتعالى تهبر فن وتكف إسلام نواصر ليحرنا إجمع يرار يوم إزو رمضان ميزو أرجان لما ذنبيات يسمهيو أرلي شهور نومر وجهنم مفندي كود ورسو ميسا كل أتسان حرف حرف يرجان لي ليو أما رشينا رمبيانا رشينا رنحاني زانا ميزن ووالي في خير ووكاو الدنيا ميزن وواهو مسيحرنا الدنيا أو تكوزي أو غفر لي ما هسياو أو سميهي ما ذنبياو أو فنغوفو حرنا إميلياو أو تيفرها حرنا ملاقوياو نيكاو دو وباباتو ورسو مسيحنا الدينيني نمينغون مو نعم لسيد الوالد بابانغو أنسو مسيحدين أرزايا أن ليلة حرنا دين أن ذل حرنا ما مدارسي تهبر ليو أنباو مواصيو حرنا الدينين ناميشة الدنيا يومان دم ميزنغو محمس الدنيا وكذلك نواد زادوانيو نواد زادواتو إبيا يوم بدوان الدنيا ميزنغو وجد خير أو تكوزي أو في علم أو في بسورة أقبل زعمل زاو أو جيسي عبادة زاو أو جعليه وكي وانتو خير هون الدنيا وانتوا خير ومفا وانتوا خير وهيفا وانتوا خير كبرين وانتوا خير حسابون وانتوا خير بفون إن شاء الله ميزن وجانليه مفنديات يكاو رنغو يانغو مفندي رنغو يانيو مفندي رنغو ياتو مفندي رنغو يا مفندي يا إسلام بيا دنيا وكاو مامزاي ساوى تنغوليا وارتنغوليا واند ميرزا مونغو مونغو واجد خير أو فيكيا منجيما أو في نور مكابورين أو أن يسألي فازا زعيل ميكاود واسوميسا ميزن وانتواو واجاوه نواصر سوظواني خير نواصر ستهم باواو دو أبورو واتو ميزن ورتكوبالي إزو تخمزاتو ورتكوبالي زيظوانا زاتو
wanye semalatu wema wazuwasifanya duniani, wakatu unurhumiao, Mwenyezi Mungu wapatie lampu, Mwenyezi Mungu wape furaha, Mwenyezi Mungu wape raha, atawajua makweli karawadela, tawajua masuwa venza, tawajua masuwa nahana, Mwenyezi Mungu wajalie, wakatu unu nao wajue, ama wao wana wanazon, wao wana wanadamu, wao wana wananya, wao walisha unyuma hao, wao wavenzao, Mwenyezi Mungu rsuhumia, wanfika odwa tafsiri ya Qur'an yao, warsaidia hadith za mtume wao, warsaidia fikhi ya dini yao, Mwenyezi Mungu antuo wasaidie, Mwenyezi Mungu antuo watukuze, Mwenyezi Mungu antuo wavesheo, Mwenyezi Mungu wahufirie mahosa yao, Mwenyezi Mungu wana wao, na wandrashe wao, na wema wao pia, wabaki mwa duniani, uwave maisha mengi, uwatukuze, uwave khairi, uwave nrolo za fahari, na furaha, na maisha ya jaya na ilmu, na nuru, na mali, na furaha na raha, na nguvu za mwili, Mwenyezi Mungu, ronsi pia ya tursuhumia, ruhambie mba innaka afuwun, tuhibbu al-afwa fa'afwanna. Allahumma innaka afuwun karimun, tuhibbu al-afwa fa'afwanna. اللهم تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وقعودنا وتوبتنا وسجودنا وأعمالنا يا إله الأولين والآخرين، واجعلنا من عتقاء شهر رمضان، واجعلنا من عتقاء شهر رمضان، واجعلنا من عتقاء شهر رمضان. اللهم اغفر لميتنا واغفر لحينا، اللهم يا رب العالمين اغفر جميع موتانا وموتى المسلمين، وارحم موتانا وموتى المسلمين، اللهم وارحمهم في ضيق اللحود حتى تجعلهم في سدر مخضود وطلح منضود وظل ممدود وماء مسكوب وفاكهة كثيرة لا مقطوعة ولا ممنوعة وفرش مرفوعة، واجعلهم من أصحاب اليمين. اللهم ربنا رب كل شيء، اصرف عنا الأذى إنك على كل شيء قدير، اصرف عنا الأذى إنك على كل شيء قدير، اصرف عنا الأذى إنك على كل شيء قدير. اللهم اصرف عنا السوء بما شئت وكيف شئت، إنك على ما تشاء قدير، يا نعم المولى ويا نعم النصير، غفرانك ربنا وإليك المصير، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم، وصل وسلم على حبيبك المصطفى ورسولك المرتضى خاتم الأنبياء والمرسلين، وعلى آله وصحبه أجمعين، وزواجه وذريته أجمعين، ومن تبعهم بإحسان إلى يوم الدين، وسلم تسليما كثيرا، والحمد لله رب العالمين، وجزاكم الله خيرا، والسلام عليكم ورحمة الله وبركاته.